داس تاریخ سے بلوچستان نا اراٹی کئی مد و جزراک پسر ننا تاریخیوں سے بھاز بلو ورثہ سے ننا سے پہچان سے کہ نن برا ہوئی بلوچ دیرون ننا بنیادن تی ننا اکدا کنتو ننا روایتا کنتو ارا گڑا ننا عزت ارا گڑا نن مون بڑزانگا کاریم پانا ارا گڑاک مون شیفونو کہ ارافتی برا ہوئی بلوچ تین کی مایا رستکی آلہ ترین مثال بلوچ تاریخ تی نوری نصیر خان خان بلوچ نائی خان برا ہوئی خان بلوچ نائی آلہ ترین مثال نوری نصیر خان ہمو بندہ کہ پانی پتنا سرزمین کہ دا بر صغیر پاک و ہند تی پانی پتنا تاریخ پانی پتنا جنگا بس بنیادی اہمیت نہ حاملو تو نوری نصیر خان نہ زغم نہ توار او تاریخ تی تینے منائفیں اس بنیادی و حیثیت استخی دہلی نہ دروازہ گاتا اگر برا ہوئی بلوچ سے نہ زغم آتا ٹھپا کو گو نوری نصیر خان اگر مشہد نہ جنگ تی فارس سے ایران شکست چوکا کس سے ہو نوری نصیر خان اگر ملک بلوچ برا ہوئی باقاعدہ و ریاست اس اسے نظام اس بلوچ نہ رسم و رواج اسے زیب اس چوکا ہو نوری نصیر خان ہمو نوری نصیر خان کہ خاص اسلامی جذبہ نہ تحت کہ اراڑا بلوچ رسم ہو اسلام قربان کرے گا مشہور تاریخی واقعہ تو کہ بلوچ برا ہوئی نہ رسم اسکا کہ بعض بھلو بھلو پوجا اللہ رہا ریشکتا بھلو نے لو کاٹو نہ پوجا گاکتا سن مخص کا بس سرو کر تو میر نصیر خان نہ کاٹو نہ پوجا گاتا بھی ہندہ حال اسکا مخص کا سرو تو پانی پتنا میدان ٹی کئی دینا جنگ فیصل کن مرنگ کتا مشہور انگا احمد شاہ عبدالی نہ بھلارا فوج سکا کلبان یامن شکست کننگے شروع کرے سکھا تا مرہٹا گاتا اور ہندوستان ارا مشترکہ لکھا تعداد تھی ارا فوج سکو اڑانا را وقتا تھا پس با مرنگے شروع کرے تاریخ گوائے کہ احمد شاہ حکل تس او فارسی کنے بفق لیکن ہمو مطلب تا دادے کہ نصیر خان نا کنا زغم نا واروے داسا کلا تو کندار مر رو تو وری تاریخ گوائے کہ نوری نصیر خان شاید احمد شاہ بھی بہت بدی اللہ حالانکہ احمد شاہ تینا وقت نا عبدالی بہت جوان و جرنیل اس بہت جوان و بادشاہ اس بہت جوان و مسلمان اس اسلامی تاریخ نا بہت گچے ننگا بندگاتا نہیں لیکن وہ دے بھی نوری بدائی اللہ جنگ دا حدث کا کہ تینا لشکر نا نظم بھی اللہ ایلو کافتا مشکاتا دا مودینا پیر غاتا لشکر نا اصل یامٹی زیبانگا ہمو اللہ نا زغمان با بے آسرا ہنا دا حدث کا کہ سکھے لو مرٹا غاتا جو دست سے نا یامٹی یک رہیں گا ہلی تا خلیں گا دا تمہ تو یقینی اس سکو نا شہادت کہ کافتا یامٹی اس سکو تو ہلیان تمہیں گا کاٹو ما ترہ آہن نا ڈھو پس سکو تمہ تو پوجگا اکتا یلم اسر تو سکھ استوار کرے پنجاب پیٹ کے مت مار سڈا بھائی ہے اسٹے پہ خلپس دا ننی آنی تو پوجگا کرا مرغنا سر داڑا ہو بھلا انتے لکھا تا تعداد تھی اسر لشکت تو پو مرنگ کت توس نصیر خان تت توسا انہوں نے میڈیا بھی اللہ توقع تو تصویر فوٹو نا رواج بھی اللہ توقع کلا تو دہلیا نیو بھاز مر رہے ہیں کلا تو پینے چاہو فس اوفتی ان خبر دا سر پھرس دے کلا خد مر رہا مل سنے اللہ نا دین نا حفاظت کی خیر گڑاس بلوچ موتبک آسرا کتاوس خان بلوچ بچی فن کی مونہ ہنار کئی شاہ تاک بسر خان بچی فر اے لو نوری نصیر خان و بنیادے کہ پانی پتنا و جنگٹی ہندوستان نا مشترکہ لشکتی شکست رنگنا ارا کلنا بنیادی کردار ہو جنگٹی اور نوری نصیر خان تو واپس ارا وفاد نوری نصیر خان بس لا
لشکرتی تو بلوچ برا ہوئی کی او زمان اٹی اسی گمراہو خیال اسی سکا میار اسی سکا کوٹ کرن تینی تو بحاظ فرد جذبات تھی حکم تس کہ ہاتا بو حجا میں تو تینا دا بھلا زیبانگا پویغا تھی تینے کوٹ کری فی تو موتبک سرداک تا کل فوراً حرفن گا دررنگ تا بس ارا وقتا تا خان صاحب مچی دیس گدرنگا دم درنگ تا چھوٹا پای خان صاحب دان تنن کی میار اسے کوٹ کریں پای او رواجی لانت تیوارا اللہ نا کسرت شہادتان کنی مرتخا او رواجی لانت تیوارا ہندہ پویغا تا وجہا ای فی سبیل اللہ شہادتان بچا کہ شہادت نا اخسو عظیم و درجہ سے داو جذبہ سک اسلامیہ داو جذبہ سک ایمانیہ عراق کے ہندوستان نا ہزارہ قومہ تیٹی بلوچان برا ہوئی امبارو صدا قومہ کو بلکہ ہزارہ قومہ کو برے سویر پاکو ہننا دا بھلا دھر دیا کہ عراق بلوچے پانی پتنا بھلا میدان تیس منتازنگا حیثیت تیس اور نصیر خاننا وہ ایمان سکا نصیر خاننا وہ جذبہ سکا اسلام نا بنیادہ